السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم وتخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق.
بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا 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 يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين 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 أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم إحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي بعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل بعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وأنوارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم
مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علي الحداد باعلبي ووصوله وفروعه بأن الله يعلي درجاته في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذن ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت بخير ولطف وعافية. وإلى حضرة نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تحتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تحتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تحتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا ربي حيه لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا ربي حيه لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم
أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيا القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم أحيا القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബ് കേടുകളും എല്ലാം വിട്ട് പുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാ മിസ്ൽ സവാബ് മുത്തുനബിയുടെ ഹദ്റത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹുവേ അതുപോലെ പങ്കെടുത്ത ഒരുപാട് സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവര് ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവര് ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവര് സമയം കണ്ടെത്തിയവരെ ലൈക്ക് ചെയ്തവര് ഷെയർ ചെയ്തവര് ഞങ്ങളിൽ നിന്ന് ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ലി സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ് ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ് ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ് അവർ ചെയ്ത എല്ലാ നന്മകളും അവിടെ ഖബറിൽ നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ് ജീവിതത്തിൽ അറിഞ്ഞോ അറിയാതെയോ വന്നു പോയ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടു പുറത്ത് നീ മാഫാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹു എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും നീ വിട്ടു പുറത്തു നീ മാഫാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹുവേ അവരെയും ഞങ്ങൾ എല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിലെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ നീ സ്വർഗ്ഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹുവേ ഹദ്ദാദ് റാത്തീബിലെ ഓരോ അദ്കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾക്കുള്ള എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ് ജോലി സംബന്ധമായി പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹ് എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ് ശാരീരികവും മാനസികവുമായ എന്തെല്ലാം വിഷമങ്ങളുണ്ടോ പ്രയാസങ്ങളുണ്ടോ ദുഃഖങ്ങളുണ്ടോ സങ്കടങ്ങളുണ്ടോ പ്രതിസന്ധികളുണ്ടോ എല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹുവേ ജീവിതത്തിന്റെ ഉടനീളം നീ ഖൈർ ബറക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ് മരണസമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ് പ്രിയപ്പെട്ട് ജീവിച്ചിരിക്കുന്ന ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ അല്ലാഹുവേ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ അല്ലാഹ് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെയും അവരുടെ എല്ലാവരുടെയും രോഗങ്ങൾ നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ അല്ലാഹുവേ ആര് ഞങ്ങളെ കൈവടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ കൈവടിയല്ല അല്ലാഹ് ഞങ്ങളുടെ ജോലിയിലെ ഇൽമിലെ കുടുംബജീവിതത്തിലെ സമയങ്ങളില് ദാമ്പത്യ ജീവിതത്തിലെ കച്ചവടത്തിലെ ബിസിനസ്സിലെ ഞങ്ങളുടെ സർവ്വ മേഖലകളിലും വീടുകളിലും സർവ്വ മേഖലകളിലും ബനി ഖൈർ ബറക്കത്തിനെ ഏറ്റി തരണേ അല്ലാഹ് കണ്ണേറിൽ നിന്ന് നാവേറിൽ നിന്ന് സഹറിൽ നിന്ന് പൈശാചികമായ ഷർറിൽ നിന്ന് എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ വലിയ കാവൽ നീ നൽകണേ അല്ലാഹ്
കിബ്ർ, ഹസദ്, ഉജ്ബ്, റിയാ തുടങ്ങി എല്ലാവിധ ശർറുകളിൽ നിന്ന് ഞങ്ങൾ നീ കാവൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ബുർദയിലെ 4-ാമത്തെ ഫസ്ലാണ് ചൊല്ലാനുള്ളത് ഇൻഷാ അല്ലാഹ്. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. آبانا مولده عن طيب عنصره يطيب مبتدئ منه ومختتم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يوم تفرس فيه الفرس أنهم قد أنذروا بحلول البؤس والنقم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وبات إيوانك سرى وهو منصدع كالشمل أصحابك سرى غير ملتئم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والنار خامدة الأنفاس من أسفي عليه والنهر سافي عيني من سدمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وساء سواتاء غالت بحيرتها ورد واردها بالغيظ حين ظلمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كأن بالنار ماء بالماء من بلالي حزنا وبالماء ماء بالنار من غرامي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
والجن تحطيف والأنوار ساطعة والحق يظهر من معنى ومن كلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك للخلق كلهم عام وصم فإعلان البشائر لا تسمع وبريقة الإنذار لم تشمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم من بعد ما أخبر الأقوام كاهنه بأن دينهم المعوج لم يقوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم من بعد ما أخبر الأقوام كاهنه بأن دينهم المعوج لم يقوم وبعد ما عيانوا في الأفق من شهوب منقلة وفق ما في الأرض من صنم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم حتى غدا عن طريق الوهي منحزم من الشياطين يقف إثرام الحزيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك للخلق كلهم كأنهم حرما أبطال أبرهتي أو عسكر بالحسا من راحتي رومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم نبدأ به بعد تسبيح ببطنهما نبدأ المسبه من أحشائهم نبدأ المسبه من أحشائهم التقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك للخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الله ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദ്ദാദ് റാത്തി
ഹബീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകേടുകളും എല്ലാം വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹുവേ. അതുപോലെ പങ്കെടുത്ത ഉമ്മമാര്, ഉപ്പമാര്, സഹോദരന്മാര്, സഹോദരിമാര്, അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ നിന്ന് പലവരും മൺമറഞ്ഞു പോയവരുണ്ട്. ഉപ്പ മരണപ്പെട്ടവരുണ്ട്, ഉമ്മ മരണപ്പെട്ടവരുണ്ട്, അയൽവാസികൾ, ബന്ധുമിത്രാദികൾ, ഉസ്താദുമാരങ്ങനെ തുടങ്ങി ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട പല ആളുകളും ഇന്ന് ആറടി മണ്ണിലാണ്. ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവരുണ്ട്, ഉപ്പയുടെ ആണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്, ഉമ്മയുടെ ആണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്. അങ്ങനെ പല നിലക്കും മരണപ്പെട്ടവരുടെ ഒരുപാട് അറിയിപ്പുകൾ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ, അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല് സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹുവേ. ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്, ഖബറിനെ വിശാലമാക്കണേ അല്ലാഹ്, സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയമായ സ്വർഗീയ പാനീയങ്ങളും സ്വർഗീയ വസ്ത്രങ്ങളും സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബയുടെ ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസ് ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം അതിനൊരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തിയവര്, സഹകരിച്ചവര്, ലൈക്ക് ചെയ്തവര്, ഷെയർ ചെയ്തവര്, അല്ലാഹുവേ, എല്ലാം നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നിന്റെ ഒക്കെ മിസ്ല് സവാബിൽ മരണപ്പെട്ടു പോയുടെ ഖബറിൽ നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളും ഒരു സമയം ഈ ലോകത്തോട് വിട പറയേണ്ടവരാണ്. അല്ലാഹുവേ, മരണ സമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്, ആഖിബത്തിൽ നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്, ഈമാനി സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ പലവരും പ്രവാസികളാണ്, പ്രവാസ ലോകത്തുള്ളവരാണ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ജോലിയിലെ, ഇൽമിലെ, കുടുംബ ജീവിതത്തിലെ സമയങ്ങളിലൊക്കെ നല്ലത് ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മരിക്കുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ, മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തി തരണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് മോശമായിക്കൊണ്ട് കാഫിറായി ചത്തുപോകുന്ന മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല അല്ലാഹ്. അപകട മരണങ്ങൾ നീ നൽകല്ല അല്ലാഹ്. അപകട മരണം നീ നൽകല്ല അല്ലാഹ്. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ നീ നൽകല്ല അല്ലാഹ്. അറ്റാക്ക് നീ നൽകല്ല അല്ലാഹ്. റോഡിൽ ചിന്നിച്ചെതിറി കിടക്കുന്ന മയ്യത്താക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹു, ഞങ്ങൾ പലവരും പ്രവാസ ലോകത്ത് വാഹനത്ത് ജോലി ചെയ്യുന്നവരാണ്. അല്ലാഹുവേ, നീ പരിപൂർണമായ കാവൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. ഒരപകടത്തിലും നീ പെടുത്തല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവിന്റെ കാവൽ ഞങ്ങൾക്ക് നീ സദാസമയം നീ നൽകണേ അല്ലാഹ്. കടമുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്, കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഹൈറായ ഫത്ഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. വീടില്ലാത്തവരുണ്ട് അല്ലാഹ്, ഒരുപാട് വർഷങ്ങളായി വാടക വീട്ടിൽ കഴിയുന്നവരുണ്ട്, ഹൈറായ വീടിന് എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. നിങ്ങളുടെ സമ്പത്തിൽ ബറക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഉള്ള ജോലിയിൽ നീ ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. കിബ്റില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാ ഇല്ലാത്ത, ഒരാളോട് വെറുപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, പകയില്ലാത്ത, നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി തരണേ അല്ലാഹ്. ബുർദയുടെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളുടെ, മുഹിബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെല്ലാവരും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് ഈ മജ്ലിസ് കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന ഒരാളെയും റബ്ബേ നീ വെറുതെയാക്കല്ല റഹ്മാനെ.
ഹബീബായ തങ്ങളുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ, ആശിഖീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ, മുഹിബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ പലവരും ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുണ്ട്. എല്ലാം അറിയുന്നവനായ രാജാതിരാജനായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ്, വിഷമങ്ങളൊക്കെ നീ പ്രയാസങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. പ്രതിസന്ധികൾ നീ കരകയറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ഒരുപാട് വിഷമങ്ങളുള്ളവരുണ്ട്, മുറാദുകളുണ്ട്. പങ്കെടുക്കുന്ന പലവരിലും ഒരുപാട് മുറാദുകൾ വെച്ച് പങ്കെടുക്കുന്നവരുണ്ട്. എല്ലാവരുടെയും മനസ്സറിയുന്ന റബ്ബ്, എല്ലാ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. മനസ്സിന് സന്തോഷം അല്ലാഹുവേ, സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളൊക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സന്തോഷം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സന്തോഷം നീ നൽകണേ റഹ്മാനെ. എന്ത് പ്രതിസന്ധികളാണെങ്കിൽ എല്ലാം നീ തരണം ചെയ്ത് സന്തോഷമുള്ള ജീവിതം നയിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ജീവിച്ചിരിക്കുന്ന പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കളും ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനെ. മരണപ്പെട്ടു പോയ ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ റഹ്മാനെ. മരണപ്പെട്ടു പോയ ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നീ സന്തോഷത്തിലാക്കണേ റഹ്മാനെ. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാഇല്ലാത്ത മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി തരണേ റഹ്മാനെ. കണ്ണേറ്, നാവേറ്, സിഹ്ർ, പൈശാചികമായ ശബ്ദങ്ങൾ, മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന്, സുയ്യാണുക്ക അസൂയകളിൽ നിന്നൊക്കെ എല്ലാവിധ ഫിത്നകളിൽ നിന്നും വലിയ കാവൽ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈർ ബർക്കത്ത് എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഉസൈക്കും ബിദുആ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വ ബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക്. ഇൻഷാ അല്ലാഹ്. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി